السلام علیکم دوستا، welcome back to my new vlog. امید نم تمام شما خوب جور باشین، در هر جای هستین خوش باشین. امشو امیته گلکه باربیکیو پروگرام استه فیملی والا. بس گفتم بیل که شما رم نشان بدم. ای ولاگ استه از حساب مادر ڈے والا. بس ما اینجی نبودم، کراچی بودم دیگه، از او خاطر د مادر ڈے نشدک. بس دیگه حال ما از کراچی آمدم، بس امو تر برای مادر خو بس امی تر پروگرام گرفتم. بس تمام فیملی والا امشو جمع استه، امی تر نانم مخوره، بس کیک هم استه مادر ڈے والا دیگه، بس کیک هم کٹ موشه. جای تمام شم خالی، امشو باربیکیو پروگرام استه دیگه. اینجا یک شوخی استه، مر درو کلو تنگ مونه. سلام کو. سلام. خوبی؟ آن جان، تو جور؟ بخیری؟ شکر. خب، چیکار مونی تو؟ ما؟ آن. ما ولاگ تیار نو. ولاگ تیار نی؟ آن. امشو چیز مخوری؟ امشو کباب. کباب؟ آن. خب، بگی جای تمام شم خالی. جای تمام شم خالی. از جای تمام شم ما مخورم. از جای تمام شم ما مخورم. آن، برو یالا. دیگه بس باشین دوستا تا آخر کد از مو. از امی تر پروگرام حالی استارت موشه. دیگه اول آتش داغ کنی. دیگه منقل منقل آورده اشته، بس آتش داغ کده. از بعد بس سیخا ره درو، کبابا ره درو سیخ می‌زنه. بس مرم بگو بیا تو سیخ ده. دیگه ما مورم، بس ما شما رو نشان میدم، سیل کنی ما چطور سیخ می‌زنم. یادم خو ندارم، ترای مونم بهرحال. دیگه باشین تا آخر کد از ما. اون آتش یار. ای استه مامای از ما. دیگه ای گفت بال شما بیستم. ما از او خاطر ایله کدم بخیزی، ما بخشدم بریستو، بیا می کار تو کن. چطور مامای گوشت؟ یار، گوشت خوبه، بد نیه. خب. آها. شانه باربیکیو پروگرام است. ای سیخ زدن از ما کامیاب موشه، نموشه؟ نموشه، خوب چمرستو سیخ زده. ها؟ چمرستو نیه، گزاره‌ایه. موشه. ملای بوټی. دیگه ای فیوریت از من. ما خود مزه کلو خوش دارم. دیگه آتش داغ شده از محنت یاسر. یاسر کلو محنت کده، آتش داغ کده. بس حال خالی انتظار سیخا استه. سیخا هم تیار شنه، بس بیر بیری پخته کنی، بس نوش جان کنی دیگه. ما شما نشان میدم، کلان منقل هم آوردیم. امشو نه منی ازی ولاگ شرشور زیاد استه، چون ریزه گوگو زیاد استه. یک شی استه دختر خاله ما، دیگه شی استه بچی مامای ما، یکم شوخ هم استه. سیل کن گایز، من ندارم می‌زنه. یه تا شوخ استه. از ای بغل یک ریزه گڈی ششته، ای دختر خاله ما. انم های. انم های. های. اونو ما موگم های، موگه بای. دیگه ماشاءالله بسیار کیوٹ استه. تازه استارت کده دیگه باربیکیو ره. اشته چکن ملای بوټی شی رم، بس ریشمی رم اشته. دیگه خوب درو دودم کده ریه. جای تمام شم خالی. دیگه ما شما نشان میدم که اصل استای شی کار کده. سیل کن تو، خوب زبردست چمرستو کار کده. ای استه مامای از ما. دیگه درو سیخا ره الټه کده ریه. سیل کن تو. استادی کامیاب شد بچه. سیخ زده که نپرید. آ والله، استادی کامیاب شد. آ، بخدا. استادی بالکل کامیاب شد. ای بله تیش هم استه دیگه. آن. تیش هم می‌تره. بس سیل کن توخ کن، خوب زبردست آماده. مال که نشم تا نپریده. نه، تمام روغن بدر میشه. سیل کن، ایشی ملای بوټیه. ایشی چکن ریشمی. دیگه اینی است ریزه آشپز مو. ای بعد درو پکه مونه. دوستا، تازه دیگه اول نه ٹرپ پخته شده، حالی استه سیکنڈ ٹرپ. بس د رو اشته رهی. باشه، باشه. ما شما نشان میدم که والله ٹرپ پخته شده، فول زبردست آمده، یک سیخ هم تا نپریدک. اینه ریشمی کد ملای بوټی، سیل کن فول زبردست آمده. جای ته ما میشم خالی. امشاو یک تر گیدرینگ استه فیملی والا. جای تمام دوستا خالی. او عباد، امشاو باربیکیو پخته مونی؟ کجا تو کد سر خود را بازی کردی؟ حالا دیگه بیا. ما استایل خود کدوم. خو، تو استایل خود زدی؟ خو، باربیکیو زیاد خوش داری، کم خوش داری؟ زیاد، زیاد، زیاد خوش. زیاد خوش داری؟ خو، اینی سیخ شی کم پرید، بچاو کنم. دوستا، شما سیل می‌تنین که ما درو پرو خواری کده ریم. اینی دویمنه، دویمنه نه بلکه سیمنه ٹرپه دیگه. اینی سیخای شی این دفعه که هر کس داده صحیح نزده دیگه. نه درو واز شده رهی استه، ما درو مضبوط گرم که واز نشنه دیگه. درو الټه الټه کنم که برو تالا. عباد، تو کباب چقدر خوش داری؟ ما؟ ها. زیاد، زیاد، زیاد. زیاد؟ سه سه کباب بودی، ها؟ خیر، بیا سیل کنه. او شرم نکن. تو دختری شرم مخوری؟ ها؟ خو، جای تمام شد خالی. جای تمام شد خالی، دوستا. جای تمام شد، ما مخورم. از جای تمام شد، ما مخورم که اینالی کباب هیجی پخته میشه. خو، بس خوردی، از بعد خاو مونی، نه، خاو نمونی، یک لحظه ما ایته کنم و خاو مونم. خو. بس چیزه، از بعد خبری چی کار مونی؟ صبح که شدک، اولیا خو چارونی. بعد بگی، ویڈیو سیل کن، لایک کن. ویڈیو سیل کن، لایک کن، سبسکرایب کن، کامنت کن. بیل آیکن دباو کن. بیل آیکن دباو کن. بگین ویڈیو سیل کن، انجوای کن. ام ویڈیو سیل کن، انجوای کن. Thank you. Thank you. تمام شد. Thank you. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. خو، هیپی مدرز ڈے. دیگه فاینلی آلی ټایم نان شده دوستا. دیگه نان تیار شده. دیگه ما کد نانی خو کټ کدم. دیگه خدا مادرای تمام نگاه کنه، از برم دنیای شی. دیگه جان جوری بیده، امی تر خدا خوشیار یاد کنه. دیگه حال نان مخوری. بعد از نان بعد باز ما شما موگم که کباب امشو چطور آمده بود. دیگه ملای بوټی کد ریشمی کباب استه. مو نان خوردی. دیگه نان خوب مزه کد. ما از عباد پرساندم. عباد، نان چطور بود؟ کباب؟ خوب بود. مزه‌دار بود؟ آره. چقدر مزه داد؟ کلو؟ ملای بوټی شی مزه داد یا ریشمی کباب شی؟ ما اینو خوردم. تو اینو خوردی؟ آه، ما خبر نیم. ای خاکی. آلی اونجا تو ما پرسانه که عباد چرا نخورده؟ ما کم خوردی دیگه برو، نه؟ نه، ما نه، چرا ما خوردم که او گوشت گوسفند بود، دیگه گوشت مرغ. نه، چرا د برو نخوردی؟ نصفه شی خوردی، نه؟ یک پیس خوردی؟ ریشمی. مزه داد اوش. مزه داد گوشی؟ خو، بر صحیح، اوش تور مزه داد. خو، د امشاونه پروگرام تور مزه داد؟ خو، آلی اینار چیز موگی ویورز را که لایک کنه؟ لایک کنه، سبسکرایب کنه. خو. کامنت کنه. خو، دیگه؟ دیگه خبر نیم. دیگه خبر نی؟ خو، اینار بگی خیال خو بیلین. خیال خو بیلین. جای شم خالی دیگه، انجوای کن. خداحافظی دیگه نالی. خداحافظ دیگه. از تمام شم. از تمام شم، خداحافظ. دیگه دوستا، ای بود عباد، بچه مامای ما استه، ریزه کزن از ما استه. دیگه ما امید نوم ای ویلاگ از ما خوش اومده باشه. دیگه لایک کن، سبسکرایب کن، شیر کن، بیل آیکن دباو کن. خیال خو بیلین دوستا، زندگی انجوای کن. خداحافظ، باز ملاو مشی د نیکسٹ ویلاگ. بای بای.